دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارے اس یوٹیوب چینل خان لالا پروڈکشن کو ضرور سبسکرائب کریں۔ شکریہ۔ تہاکوں پلینا، تہاکوں پلینا، مرو نہ۔ تساں سوچیندے پئے ہاسے ہو، اڄ میں اپݨے آپ کوں اتنا کیوں ٹھمکائی وداں؟ ڳالھ اے ہے کہ اڄ گودی دی کال آوݨی۔ ہݨ سیریس تھیندے سے۔ اگر میرے چینل کوں سبسکرائب نہیں وے کیتا تاں جلدی جلدی سبسکرائب کر ݙیو تے نال گھنٹی دا وی بٹن دبا ݙیو۔ ویڈیو ݙیکھ کے بھڄ ویندے وے۔ ماہ رمضان ہے، ہک روزہ نہیں رکھیا، اݙو ٹھمکے لائی کھڑا۔ تجھے دیکھا تو یہ جانا صنم۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مسات، کیا حال ہے تیݙا؟ ٹھیک ہے؟ نہ، اے کال the time ہے؟ ݙوپہر آ ڳئن تاں 6 وڄے نال کال کرݨی ہے۔ ناراض نہ تھی مسات، میں نکے مشوم دی روٹی پکویندی رہ ڳئی ہاں۔ تیں ٹھینکا چاتا ہے ٻالاں دا؟ تے ماں کیݙے ڳئی ہے؟ وقت نہیں اٹھی سڳدی؟ میݙی اماں بیمار ہے۔ اچھا، کیا کریندی پئی؟ توں کیا کریندا پئیں؟ میں آفس اچ ٻیٹھاں۔ اے قہر لئی جیڑھے ݙاݙے بابے دا پیسے ݙنگر مال، انہیں دی ودا کرینا۔ ٻیا میں کیا کرݨے، میں آفس دے ݙاݙا ہاں۔ مسات، میں کیا سݨدی کھڑی اڄ کل؟ میں سݨیا تیں وال کٹوا چھوڑے۔ پچھوں لڳی ہے نا اللہ بھاویں۔ قہر لئی کٹوا سٹیم۔ ہاں، ٹر ڳئی نا، نامی بھاندا ودا تیکوں۔ کٹوا چھوڑ مسات، کٹوا چھوڑ۔ وݙا سنی دیول بݨیا ودا ہاویں۔ اچھا، روزہ رکھے کائے نا؟ میں سارے روزے رکھدی پئی ہاں۔ تیں چوکھے رکھے؟ مسات ٻڈھے پئے ہوں، کتھاں رکھ سڳدے ہیں؟ ہاں، مسات ولا ملدے ہیں، ٹھیک ہے؟ ہاں، انشاءاللہ رابطہ تھیندا رہسی، ہیں؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ان پڑھ دی دوستو کوئی زندگی کائنی۔ میݙا جیویں دماغ خراب تھی ویندے، مسات نال ڳالھ کر کر تہاݙے ایویں تھی ویندا ہوسی۔ پڑھو۔